کہ اسہ صدقہ فطرانہ مریکک، فطرانہ کرے، اراک کل ایترہ فطرانہ۔ اسہ فطرانہ نا بنیادی مسخت انت ءِ اور علماء دین کہ اریر، داسہ دا فطرانہ ءِ اخس مختص کرینو اور دادے عید آن مست تننگ لازمی یا عید آن چند دے خڑک مریک؟ بعض اوقات بعض آک منہ دے عید آن بچک تو کوشش کیرہ صدقہ فطرانہ ءِ تینا ایترہ۔ فطرانہ کل آ ضروری ءِ، غریب مرے، امیر مرے۔ ٹھیک ءِ، کل ءِ ادا کروئی ءِ دادے۔ اور دانا طریقہ دادے کہ آخر اٹ مفتیک اعلان کیرہ، ہمو حسب ایلو ءِ مہنگائی نا، صوبہ نا، برابر۔ صوبہ نا سسٹم it break کہ غلہ داڑے اٹ چلینگنگ ءِ، ایڑے اٹ چلینگنگ ءِ، تو ہرا غریب ءِ او غلہ نا حساب اٹ ایتک، ہرا امیر ءِ رب کائنات تسنے تو کشمش نا حساب اٹ ایتک، اور ہندن ہر کس ایلو ءِ کہ کھجور نا حساب اٹ ایتک۔ رب کریم ہرا بندغ اخس تسنے ہمو حسب توفیق۔ اکثر ننا ماحول اٹ نن خننہ تو او غلہ نا ادا کننگ۔ تو ولدا آخر اٹ مفتی صاحبک تخرہ ہمو ایلو ءِ کہ اخس مریکک۔ فطرانہ ہندن مریک کہ ہمے وار 170، 160 ہندن اسکہ۔ اور کراچی ٹی 200 اسکہ۔ اچھا۔ ہندن معمولات مختلف مریکک، ہر صوبہ نا جتا مریکک۔ او غلہ نا زی اٹ بھازک داڑے کبین، دنکہ سندھ اٹ داسہ کم ءِ۔ بالکل، ہندن ہم مننگ کیک۔ جی، او ہمو حساب اٹ او تخرہ تہ۔ اور عید نماز آن وختی ادا کروئی ءِ تہ۔ اچھا، لازمی۔ اگر نا اراٹی چناس پیدا مرے، عید نماز آن مست اوڑکن ہم ادا کروئی ءِ تینے۔ اچھا، جی ہاں۔ اللہ پاک۔ اور ارٹمیکہ دا کہ اگر نا است آن ہنانے، نی سمجھانس کہ ایلو ایلم تسنے تو عید آن پد نے معلوم تما کہ تتنن نن، کس ننے تتنے، ہندن ہم مریک۔ بالکل۔ تو عید آن پد ہم ادا کننگ کیسہ تہ۔ مفتی صاحب، اسہ گڑاس دا ہم ارے کہ صدقہ فطرانہ گھرانہ نا زی آ مریک، مثال کے طور پر اسہ اراٹی چار بندغ کٹرہ تو دا ہر چار بندغ نا جتا فرض مریک یا کرے ہرا کہ ارانا باوہ مریک کہ مثال او بھلا ءِ ارانا یا ہمو بندغ نا زی آ مریک؟ انتئے بعض اوقات اراتے ٹی چار چار پنچ پنچ ایلم مریر، کل کٹرہ۔ جی ہاں۔ دا فرد واحد نا زی آ ٹی یا کہ ارے اجتماعی ہر بندغ آ فرض ءِ دا؟ ہر بندغ آ ضروری ءِ تینا فطرانہ ایتے۔ اور ہندنو ماحول اس داسہ ہندن ارے کہ والد صاحب ءِ ہرا بھلا ءِ فطرانہ تے کل ئنا او ادا کیکک۔ صحیح۔ تینے آن اخس کہ کٹک، کل ءِ پائک کہ فطرانہ تے نما ای ایتیوہ، دن ہم ٹھیک ءِ۔ صحیح۔ بہتر طریقہ دادے کہ انسان بالغ مس، تینا فطرانہ ءِ تینا دو اٹ ادا کے۔ صحیح، صحیح۔ بہتر طریقہ۔ اگر دا ماحول ارے کہ ارانا بھلا ءِ او بریک کٹکک تو پائکک فطرانہ تے ایتیوہ یا ہر سال معمول ءِ کہ او ایتک تا۔ او ایتک تا، دا طریقہ ہم بالکل درست ءِ۔ مطلب دا کہ ارے، ایہن تو بندغ نا زی آ فرض ءِ، مطلب اگہ ارانا بھلا سے، والد صاحب اسے، او ہم تننگ کیک تا فرد واحد، او تنیا ہم، انتئے اگہ مچ کیر تو اسہ بہتر او پین تے کہ اسہ رقم اس جوڑ مریرہ کس ئکن کہ ارے۔ اسہ غریب اسے تسس تو اوڑکن بھلو فائدہ اس۔